وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ سویرے 9 وڄے the time ہے، ہوا پیاری پیاری چلدی پئی ہے، وت بادلیں دا روح ہے، ٹردے پھردے ودن، بڑے کالے کالے بادل، وسݨ آلے بادل، او پھوتی جھڑ نہیں۔ تے ہوا تساں ݙیکھ سڳدو ہے، پتے ہلدے میݙے سامݨے۔ موسم خوشگوار ہے کہ یعنی حبس کائنی۔ کریندوں شروع ویڈیو، میݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے نال رہسو، اڄ دی ویڈیو ٻہوں مزیدار تھیوݨ آلی ہے۔ میں اڄ ڳالھ کریندا پیاں روہی چولستان دے ہک نوجوان دی، جیڑھا لوکیں دے ٹھپ مزدوریاں کر کراہیں رزق کممدے۔ انہیں یوٹیوب دی فیلڈ اچ قدم رکھݨ the idea جیڑھا ہے او اڈاپٹ کیتے۔ او اپݨی جوان بیوی کوں وی گھن کے آ ڳئے روایات دے برخلاف۔ کچا گھر ہے، ککھیں دا گھر ہے، تپدی دھپ دے وچ ٻہہ کراہیں او کھانا پکیندن، چھپر بݨاوݨ دی استطاعت کائنی۔ ساݙی پاکستانی قوم جیندے تے میں الحمدللہ پڑھساں کہ او ہمدردانہ جذبات رکھدن، انہیں اوندی اے حالت ݙیکھ کراہیں بھرپور سپورٹ کیتے اور جلدی چینل جیڑھا ہے او مونیٹائزیشن دے لوازمات، ریکوائرمنٹس پوریاں کر ڳئے۔ ہݨ او شودا بالکل اݨ پڑھ بندہ ہے۔ اوں کہیں نال دے بندے کوں جیڑھا ایں چیزیں کوں ڄاݨدا ہا، اوندے نال رابطہ کیتے کہ یار میݙا چینل دیاں ریکوائرمنٹس پوریاں تھی ڳن، میکوں اے مونیٹائز کر ݙے۔ اوں آکھیا ٹھیک ہے سئیں۔ مونیٹائزیشن اوں بدبخت بے حیا شخص نے کیتی ہے، لیکن اکاؤنٹ اپݨا ݙے چھوڑیس، ایڈریس اپݨا ݙے چھوڑیس۔ گوگل آلیں جیڑھی پن بھیجی ہے ودڈرا کراوݨ واسطے انکم، او ہوں کوں ملی ہے۔ ہݨ اکاؤنٹ ڈیٹیل ہی ہوندیاں ݙتیاں کھڑیاں ہن، انکم آندی ہئی، اے ودڈرا نہ کروا سڳدے ہن۔ اے ویندے ہن، انہیں کوں پیسے نہ ملدے ہن۔ انہیں کوں اے سمجھ ہی نہ آندی کہ اتھاں نال تھیندا کیا پئے۔ انہیں ہک ٻئے ہمسائے کوں جیڑھا یوٹیوبر ہے، او وی اوں کوں ݙسیے کہ ساݙا اے یار مسئلہ ہے، ساݙی انکم آندی ہے، اساں گھن نہیں سب سڳدے۔ اوں جیڑھے ویلے چینل اچ ونڄ کراہیں تے جانچ پڑتال دی کوشش کیتی، اوں کوں معلوم تھئے کہ جئیں چینل مونیٹائز کیتے، او اکاؤنٹ اپݨے ناں کروا ڳئے، پن ہی انہیں دی اوہا گھن ڳئے تے پیسے اوہا کڈھویندا کھڑے۔ ہݨ اوں جیڑھے ویلے روایات دی خلاف ورزی کیتی، اپݨی نوجوان بیوی کوں سکرین دے اتے گھن کے آئے، سسرال نال پھڈا پئے ڳئے اوندا۔ 2 مہینے انہیں اپݨی بیٹی کوں سکرین دے اتے نہیں آوݨ ݙتا۔ چپ کلیش ایہا ویندی رہ ڳئی، او آہدن ساݙی بیٹی کوں سکرین دے اتے نہ آن، توں بے شک یوٹیوب دے اتے کم کر ودا۔ اوں غریب پتہ نہیں کیویں راضی کیتے انہیں کوں اور ولا بیگم کوں جیڑھا ہے نا سکرین دے اتے گھن کے آئے۔ صاف ستھریاں ویڈیوز ہوندیاں ہن، انتہائی میں ݙیہدا ہامی، کوئی انہیں دے وچ عیب یا کوئی مسئلہ نہ ہوندا ہا۔ اچھا، ہݨ اوندی اوقات اے ہئی غریب دی کہ جیڑھے ویلے اوندا موبائل فون پاݨی دے وچ ڈھٹھے، او اونکوں ریپیئر نہیں کروا سڳیا۔ جیڑھا ریپیئر نہیں کروا سڳیا، کوئسچن ہی نہیں آندا کہ او ٻیا موبائل گھنے ہا۔ لیکن ہݨ اوندیاں ویڈیوز چینل دے اتے کائنی آندیاں پیاں، مہینہ ݙیڈھ مہینہ تھی ڳئے۔ میں اے سمجھداں کہ او یا تاں ڈس ہارٹ تھی کے یوٹیوب فیلڈ کوں چھوڑ ڳئے، یا اوں بیچارے کولوں موبائل ارینج نہیں پیا تھیندا، یا او ٻیا چینل بݨا ڳئے جیندا میکوں پتہ کائنی، کیونکہ او چینل تاں ہائی جیک کر گھدا اوں بدبخت شخص نے۔ آکھݨ اے چاہنداں میں کہ جتھاں اتنی سارے ہمدرد موجود ہن، ہوں معاشرے دے وچ ہک ݙو گندے بندے وی موجود ہوندن پئے۔ ہݨ میں اوں بدبخت شخص کوں اے میسج ݙیوݨ چاہنداں کہ او بدبختا، کہیں دی اتنی محنت کوں تیں جیڑھے ویلے انہیں دا صلے دا دور آئے، ٹائم آئے، تیں انہیں کوں ہڑپ کر گھدے۔ تیکوں موت یاد کائنی، تیکوں قبر یاد کائنی۔ توں ہوں انکم دے نال جیڑھی چیز کھوسیں، او تیݙے جسم دے وچ خون بݨسی، ہوں خون کنوں توں ٻال پیدا کریں تے بھاویں کوئی ٻی چیز کریں، او ہیوی حرام۔ اللہ کوں اوندا پاند تیں ݙیوݨے۔ کیڑھا لحظہ کھوسیں؟ اچھا، ہوں بندے جیڑھے ویلے ہٹ کرائیں اپݨا ٻیا چینل بݨا گھدا یا او شخص اپیئر ہی نہیں تھیندا، ظاہر ہے اوں چینل نے آٹومیٹکلی ڈاؤن تھیوݨے، یا او کمپلینٹ کر ݙیندے ایں سلسلے دے وچ، چینل بند تھی ویسی، توں کیا کریسیں؟ موت یاد رکھو، قبر یاد رکھو، کماوݨ دے ڈھیر طریقے ہن، جیویں ہوں غریب نے اڳوں تے ودھ کرائیں اپݨا روزی روٹی ڳولݨ دا سلسلہ بݨائے، توں وی ایویں کریں ہا۔ اے تیکوں زیب نہ ݙیندا، اوں غریب دے حاصل کردہ جیڑھا رزق ہا حصے دا، او توں ہڑپ کرݨ پئے ونڄیں۔ بہرحال، اللہ تعالیٰ بے نیاز ہے یار، توں ہیویں تاں ہوندی دھرتی دے اتے جتھاں ودی تھیا کر گھن، اللہ تیکوں پچھسی۔ میں ہیں ڳالھ دے نال ویڈیو دا اختتام کریساں۔ دعا ہے کہ اللہ تہاکوں آسانیاں ݙیوے اور آسانیاں خلق خدا اچ ونڈݨ دی توفیق ݙیوے۔ میکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔